رژن سرچمگے ہمبل و بیلاں، یک برے پدا پرمہریں سلام چہ نورگنہ نیما۔ سید ہاشمی گوشی، تو انچو نزور نئے، تو انچو نزور نئے کہ ہر للو پنجو ترا سانکلاں بہ بندی۔ بلے سرپد نیاں، نزاناں پرچا۔ تئی بلوچی گیرت، گیرت ءَ وارتا یا گمنامی ءَ تئی نام؟ اے برے پدا رژن سرچمگے پلیں دیوان ءِ درائیں باسکاں سلام۔ سید ہاشمی سستگیں دستونک ءِ توکا دگہ جاگے گوشیت، یک کسے ءِ دست چہ منی ہونا سررنگین انت اور کئیت و گوشیت، من پاک آں۔ یک کسے ءِ دست چہ منی ہونا چہ سررنگین انت و کئیت گوشی، من پاک آں۔ دومیا منی چادر ءِ تکی برتگ و چمے منی پشکا سکا، کئیت گوشی، من برات آں۔ سیمی ءَ چو تولگ ءِ وڑا منی پیلک گوں ہارتاں برتگ۔ سیمی ءَ چو تولگ ءِ وڑا منی تورگ گوں ہارتاں برتگ اور کئیت گوشی، من شیرے آں۔ چارمی ءِ ساہگ انچو سارت و انچو وشیں، بلے من چہ گوہرا درہینگا آں۔ رژن سرچمگ ءِ ہمبل و بیلاں، بانکیں گواراں، نورگنہ نیما چہ سید ہاشمی ءِ مرچی شپ ءِ آکری سستگیں دستونک ءَ یک چیزے گوشنت اور ہمیشی ءَ چہ پد شمارا اجازت کناں اور پہلی لوٹاں کہ باز پوتاری کتا۔ اگہ غلطی و چیزے انگو آنگو بی، چہ شما چہ پہلی لوٹاں۔ سید سستگیں دستونک ءَ گوشیت، دشمن ءِ خونواریں تلوار، دشمن ءِ خونواریں تلوار منی سرا ساہیل انت و بدواہانی تیزیں تپر مئے گردن ءِ سرا چو روچ ءَ شہم دنت اور انگہ ما تئی دست منی جیگا انت، در نئیت و منی دست تئی زنچکان انت۔ اللہ ءِ باہوٹ ءَ، شپ شمئے وش بات۔ رژن سرچمگ ءِ واجہ و براتاں، سید گوشی، منا مردماں گوشت کہ مسیت ءَ پرس ءِ دیوان نشتہ۔ اے من سرپد بوتاں کہ اے مئے المی ءَ منا روگی انت و من شتاں، پرچا کہ اے مئے شان و عزت انت۔ من چایاں چہ بلوچی لوٹ ایت، بلے آیاں آستوک لانتک۔ منا باز اپسوز و پدردی بوتاں۔ من باز اپسوز و پدردی بوتاں، پرچا کہ مئے راہشون و مئے ردما چہ وتی راہ ءَ وت گار اتنت۔ یک برے پدا پرمہریں سلام رژن سرچمگ ءِ باسکاں۔ سید سستگیں دستونک ءِ توکا گوشی، تئی اے بتل یک گلاسے آپ بور و 100 سال وفا بکن، صرف تئی واسطہ مانا داری۔ اے طاقت ءِ وہد و طاقت ءِ دورا وفا ءِ دیما تئی آزادی لگتمال انت۔ رژن سرچمگ ءِ ہمبل و بیل و واجہیں برات بانکیں گواراں، یک برے پدا پرمہریں سلام نورگنہ نیما۔ سید گوشی سستگیں دستونکا، منی گوشت ءِ چلینگا مرداں گیشی انت۔ منی گوشت ءِ چلینگا مرداں گیشی انت، بلے وتی پنچانی چنگ نیلاں۔ پدا دگہ جاگہے گوشی، منا یکے حال دات کہ وشیں دورے اتکگ۔ من گلا چہ شاد بوتاں، میدان میدان ءَ شتاں۔ اودا رستاں، من دیست کہ آس جمبور انت، دگہ دارش بارش پر پچتگ۔ آس جمبوریں دگہ بارے دارش پچتگ۔ رژن سرچمگ ءِ باسکاں۔ سید گوشی، یا جاگے، ترا وتی جند ءِ لوگ ءَ مستری نے، ترا وتی جند ءِ لوگ ءَ مستری نے، کجا دپ ءَ دیوان ءَ؟ ترا وتی جند ءِ لوگ ءَ عزت نے، ترا وتی جند ءِ لوگ ءَ عزت نے، کجا دپ ءَ دیوان ءَ مستری لوٹے؟ رژن ءِ سرچمگ ءِ امبل ءُ بیل ءُ بانک ءُ گوراں برے پدا پر مہریں سلام۔ نورگنا ءِ نیما چہ۔ سید ہاشمی سستگیں دستونک ءِ توکا جاگے گوشیت، گوشی، من دور داتگیں ہڈے نیاں کہ بینگاں پہ من جنگیں۔ من دور داتگیں ہڈے نیاں کہ بینگاں پہ من جنگیں۔ دگہ جاگے گوشی، منی پرشتگیں باسک منی وتی گورا درتکا۔ منی پرشتگیں باسک منی وتی گورا درتکا۔ شمئے چالکاں نہ لوٹاں کہ منا سبزیں درچکے بزتریں شاہا بدرنجے۔ یک برے پدا پر مہریں سلام، رژن ءِ سرچمگ ءِ امبل ءُ بیل ءُ بانکیں گواراں، نورگنا ءِ نیما چہ۔ سید گوشیت، سستگیں دستونکا، ہرچ گرنچے، ہرچ گرنچے یک پتینکے ءِ چمداریں۔ ہرچ گرنچے یک پتینکے ءِ چمداریں۔ چوشیں بازیں گرنچ استاں کہ بے پتینکاں، پرچا کہ سر دگر ءُ سرگ دگر۔ ہرچ گرنچ یک پتینکے ءِ چمداریں۔ چوشیں بازیں گرنچ استاں کہ بے پتینکاں، پرچا کہ سر دگر ءُ سرگ دگر۔